السلام عليڪم ناظرين پروگرام لائف لائن ساڻ ڪري توهان جو ميزبان ڊاڪٽر واحد بخش پنهور حاضر آهي ناظرين توهان کي خبر اٿئي هن پروگرام ۾ اسان توهان کي مختلف بيمارين جي ڄاڻ ڏيندا آهيون مختلف مهمان ڊاڪٽر اسان سان گڏ هوندا آهن جيڪي توهان کي ان بيماري بابت مڪمل ڄاڻ ڏيندا آهن اڄ جيڪا اسان ڳالهه ٻولهه ڪنداسين اهو ٻن گروپ بيمارين جي ڳالهه ٻولهه هڪڙو اهي جيڪي وچڙندڙ بيماريون هونديون آهن هڪڙي ماڻهو کي لڳنديون ته سڄي ڳوٺ ۾ سڄي علائقي ۽ سڄي شهر ۾ اها بيماري ڦهلجي ويندي. هڪڙو ٻيو گروپ اهو بيمارين جو جيڪڏهن هڪڙي ماڻهو کي لڳندي ته اها ڦهلجندي ناهي ان کي نان ڪميونيڪيبل ڊزيز چوندا آهن. هڪڙي ڪميونيڪيبل ڊزيز ٻيو نان ڪميونيڪيبل ڊزيز هڪڙي وچڙندڙ بيماريون ٻيون اهي بيماريون جيڪي وچڙندڙ بيماريون ناهن. انهن ٻنهي گروپ تي اسان ڳالهائينداسين ته وچڙندڙ بيماريون ڪهڙيون آهن انهن جون نشانيون ڪهڙيون آهن اهي ڪهڙي طريقي سان اسان جي جسم تي پهچن ٿيون ۽ ان جا علاج جا ڪهڙا طريقا آهن ان جا بچاء جا ڪهڙا طريقا آهن ان سان گڏوگڏ جيڪي نان ڪميونيڪيبل اهي بيماريون جيڪي وچڙندڙ ناهن، جيڪڏهن گهر ۾ هڪڙي ماڻهو کي ته ٻئي ڀاتي کي نه لڳنديون، ڀل اهو ان سان گڏ رهي يا گڏ اٿي ويهي يا کائي پيئي پر اهو ٻئي ماڻهو کي نه لڳنديون. انهن بيمارين جا ڪهڙا سبب آهن، انهن بيمارين کان ڪيئن بچي سگهجي ٿو، انهن بيمارين جون نشانيون ڪهڙيون آهن، ان جي علاج جا ڪهڙي طريقا آهن، اهو به توهان کي ڄاڻ ڏينداسين ته ڇا هن وقت دنيا ۾ جيڪي وچڙندڙ بيماريون وڌي رهيون آهن يا اهي بيماريون جيڪي نه وچڙندڙ آهن، نان ڪميونيڪيبل جيڪي بيماريون اهي وڌي رهيون آهن ۽ اسان جي غريبن ملڪن ۾ ڪهڙيون وڌي رهيون آهن، امير ملڪن ۾ ڪهڙيون وڌيون آهن ته اسان ان موضوع تي اڄ ڳالهه ٻولهه ڪنداسين. ان سلسلي ۾ اڄ مون سان گڏ جيڪو مهمان آهي اهو آهي ڊاڪٽر ذوالفقار شيخ جيڪي پروفيسر آهن پاڻ Dow university health sciences Karachi ۾ ۽ doctor صاحب جيڪي سي پبلڪ هيلٿ جا ماڻهو آهن ڊاڪٽر صاحب کان پڇنداسين ته ڪميونيڪيبل ۽ نان ڪميونيڪيبل جيڪي ڊزيز آهن يا جيڪي بيماريون آهن اهي ڪهڙيون آهن انهن جي علاج جا ڪهڙا طريقا آهن ان جي بچاء جا ڪهڙي طريقا آهن غريب ملڪن تي انهن جو وڌيڪ برڊن آهي يا امير ملڪن تي آهي ۽ توهان به فون ڪري ڊاڪٽر صاحب کان ڪو به سوال پڇي سگهو ٿا پر جڏهن توهان فون ڪريو ته مهرباني ڪري پنهنجي ٽي وي جو آواز گهٽ رکو اسان کي ٻڌو اسان سان ڳالهايو ته جيئن توهان جي ڳالهه اسان سمجهي سگهون اسان توهان کي ان جو جواب ڏيون اچو ته پنهنجي مهمان سان ڳالهه ٻولهه جو سلسلو شروع ڪيون ڊاڪٽر صاحب السلام عليڪم. وعليڪم السلام. وڏي مهرباني ڊاڪٽر ذوالفقار شيخ توهان هتي اسان وٽ آيو. ڊاڪٽر صاحب توهان ماشاء الله جيڪو آهي سو پبلڪ هيلٿ ۾ ڪم ڪيو ٿا ڊائو يونيورسٽي دنيا جي تمام وڏين يونيورسٽين ۾ شامل آهي ۽ ميڊيڪل سائنس تي ان جو تمام وڏو ڪم آهي مان هونء ته هڪڙي بيماري تي اسان ڳالهائيندا پر مان ٻنهي بيمارين جا جيڪي ٻه گروپ آهن سڄي دنيا ۾ هڪڙا اهي جيڪي جراثيم سان وچڙندڙ بيمارين جو هڪڙو تمام وڏو گروپ آهي چوندا آهن ته ففٽي پرسنٽ جيڪي بيماريون دنيا ۾ ٿينديون آهن اهي وچڙندڙ بيماريون آهن پر ان سان گڏوگڏ ٻيو گروپ انهن بيمارين جو آهي جيڪي نان ڪميونيڪيبل معنيٰ جيڪڏهن هڪڙي ماڻهو کي آهن ته ٻئي کي لڳندي نه ٻئي کي وري ڪنهن ٻئي سبب سان لڳي سگهي ٿي اها بيماري ته ڇا هن وقت ڪهڙو گروپ وڌيڪ آهي يا اهي ڪهڙيون ڪهڙيون بيماريون آهن ان ۾ وچڙندڙ بيمارين ۾ ڪهڙيون بيماريون شامل آهن نان ڪميونيڪيبل يا جيڪي ناهن وچڙندڙ انهن ۾ ڪهڙيون بيماريون شامل آهن؟ ۾ بيمارين جي لاء جڏهن اسان ڳالهايون ٿا پيا ته بيمارين کي اسان ٿلهي ليکي ٻن حصن ۾ ورهائي سگهون ٿا پيا. صحيح آهي. هڪڙو گروپ انهن بيمارين جو آهي جيڪي هڪ ماڻهوء کان يا ڪنهن هڪ شيء کان ٻي شيء تائين لڳن ٿيون. اهو ماڻهوء جو ان تي اسان اڃا تفصيل ۾ ڳالهائينداسين ته ضرور ناهي ته ماڻهوء کان ٻئي ماڻهو، هڪ انسان کان ٻئي انسان، جانور ۾ کان به لڳي سگهي ٿي پئي، ڪنهن ڪپڙي مان به لڳي سگهي ٿي پئي جنهن ۾ اهي جراثيم هجن، پاڻي مان به لڳي سگهي ٿي، کاڌي پيتي مان به لڳي سگهي ٿي. پر اها بيماري ڦهلجي هڪ انهن بيمارين جي گروپ کي اسان چوندا آهيون ڦهلجندڙ بيماريون يا وچڙندڙ بيماريون. معنيٰ هڪڙي کان ٻئي تائين هڪ کان پهچن. ٻئي طرف هو ڪنهن به ڪانٽيڪٽ جي ذريعي. بلڪل ڪنهن به ڪانٽيڪٽ جي ذريعي اهي لڳي سگهن ٿيون. ٺيڪ آ. ٻيون آهن نه وچڙندڙ بيماريون نان ڪميونيڪيبل ڊزيزز هي اهي بيماريون آهن جيڪي هڪ انسان کان ٻئي انسان کي نه ٿيون لڳن انهن جي ٿيڻ جا به مختلف سبب آهن انهن تي اسان ڳالهائينداسين. ته ٿلهي ليکي اسان بيمارين کي ٻن گروپن ۾ هن وقت ورهائي سگهون اسان ٿا وٽ پيا. يا سڄي دنيا ۾ جي جي ڪهڙو ڪميونيڪيبل ڊزيز سائين بيماريون وڌيڪ آهن يا اصل نان ۾ ڪميونيڪيبل جي وڌيڪ آهن؟ جيڪي وچڙندڙ بيماريون آهن جن کي اسان ڪميونيڪيبل ڊزيز چئون ٿا پيا اهي اصل ۾ آهن غريب ملڪن جون بيماريون جتي لونگ اسٽينڊرڊ ڏاڍو گهٽ آهي، جتي صفائي سٿرائي ناهي، پاڻي صاف ناهي، رهڻ جو جيڪا گهر گهر جو ماحول صاف ڪونهي ڪو، گهر کان ٻاهران جو ماحول صاف ناهي، کاڌو پيتو صحيح نٿو يا ملي کاڌ پيو. خوراڪ جي کوٽ به ان ۾ چئي سگهجي ٿو. کوٽ وري ٻي جي ته طرف اهو اسان ان ۾ وري به اچون ٿا اميونٽي پيا گهٽندي ته وائرس وڌيڪ حملو ڪندو. ته ان ۾ اسان انهن انهن بيمارين کي اسان بنيادي طرح سان غريب ملڪن جي بيماري چئي سگهون ٿا پيا، غريب ملڪ يا غريب ماڻهن جون بيماريون. ۽ نان ڪميونيڪيبل ڊزيز جيڪي آهن اهي اسان ٿلهي ليکي ائين چئي سگهون ٿا ته جيڪي امير ملڪ آهن انهن جون بيماريون آهن پر ان تي اسان اڃا تفصيل ۾ اينداسين ته اهو ضروري ناهي ته نان ڪميونيڪيبل ڊزيز صرف اميرن ۾ ٿين ۽ غريبن کي نه ٿين اهي ڇو ٿيون ٿين انهن تي اسان ڳالهائينداسين ته گهڻي نان ڪميونيڪيبل ڊزيزز اهو گهڻو ڪري امير ملڪن ۾ ٿين ٿيون پيون هن وقت ۽ ريشو ڪنهن جو وڌيڪ آهي توهان جي خيال ۾ توهان جي ريسرچ ۾ ڇا آهي؟ سائين ها اهو توهان کي مان ٻڌايان نه ته جيڪي غريب ملڪ آهن دنيا ۾ وڌيڪ غريب ملڪ اتي آهن اتي ٺيڪ آهي وچڙندڙ نه بيماريون وڌيڪ آهن اتي هوڏي هو وڌيڪ آهن اڇا ڊاڪٽر صاحب ٿورو اڳتي توهان ڊاڪٽر ذوالفقار مون کي ٻڌايو ته جيڪي وچڙندڙ بيماريون آهن اهي ڪهڙيون ڪهڙيون آهن چار پنجن جا نالا ٻڌايو ها جيئن وچڙ اسان جي عام ماڻهو کي ها خبر بلڪل پئي. هاڻي مان پهرين انهن بيمارين جو نالو ٻڌائڻ کان اڳ ۾ توهان کي مان ٻڌايان ته اهي معنيٰ وچڙندڙ ڪيئن ڦهلجن ڪيئن ٿيون. ڦهلجڻ جو ٻه طريقا ٿي سگهن ٿا هڪ ته ڊائريڪٽ ڦهلجي هڪ سورس کان ٻئي سورس تائين لڳي ۽ ٻي جيڪا آهي انڊائريڪٽ اڻ سڌي طرح ڦهلجي. انڊائريڪٽ ڊائريڪٽ جو مطلب ائين آهي ته هڪ ماڻهو جو ٻئي ماڻهو سان ڪانٽيڪٽ ٿئي مريض سان ڪانٽيڪٽ ٿئي ان سان هڪ اهو مريض اهو ماڻهو جنهن ۾ اهي جراثيم هجن اصل ۾ اهي بيماريون مختلف قسم جي جراثيمن سان ٿين ٿيون پيون ته ان ماڻهو ۾ جنهن ۾ اهي جراثيم هجن ان جو ڪنهن ٻئي ماڻهو سان ڪانٽيڪٽ ٿئي ته ان کان اها بيماري ان کي ڦهلجي ڊائريڪٽ سڌي طرح زمين تي اهي جراثيم ڦهليل آهن ان کي هٿ ان کي هٿ يا پير لڳائڻ سان اهو اها ڊائريڪٽ ان ۾ اچي وڃي ماء کان ٻار ۾ اها اها اچي وڃي ماڻهوء کان انسان کان پر انسان کان انسان جي ڇاڪاڻ ته توهان کي مان ٻڌايان ته انسان جي جسم جي مثلاً گلو آهي يا جيڪڏهن پائخاني جي جڳهه آهي هاڻي اتي ڇا آهي ته ڪجهه اهڙا جراثيم آهن جيڪي اتي پيا هوندا آهن ان جڳهه تي اهي ڪا به بيماري نه ڪندا آهن پر اتان کان نڪري جيڪڏهن ٻي جڳهه تي اهي پهچايا ويندا ته پهچ اهو پهچائيندو ڪير اهو ماڻهو پاڻ به پهچائي سگهي ٿو پر پنهنجو پاڻ اهي آڱر آڱر لڳائي هٿ لڳايو ۽ ٻئي جسم جي ٻئي حصي تي لڳائين ته اتي اهي جراثيم جڏهن ايندا ته اتي اهي بيماري پيدا ڪندا پر ان جڳهه تي اهي بيماري پيدا نه نٿا ڏسو ڪن نه پيا. وچندڙ بيمارين ۾ ته ڊاڪٽر صاحب توهان کي خبر آهي ته هڪڙيون ايئر بورن ڊزيز معنيٰ هوا جي ذريعي اهي جراثيم ٻئي تائين پهچي سگهن ٿا جيئن ماڻهو کنگهي ٿو يا پاڻ کاڌي جي ذريعي هٿ لڳائڻ جي ذريعي مطلب ائين جيڪي به اهڙي طريقي سان اهي هڪ بيماري ٻئي کي پهچي اهو آهي نه هڪ ته اهو ته توهان کي جيڪو مان ٻڌايو نه ته ڳالهه ڳالهائڻ جي ڳالهائڻ جي ٿرو هڪ ماڻهو ڳالهائي ٿو پيو ٻيو ماڻهو ان جي ويجهو آهي زور سان ڳالهائي ٿو کنگهي ٿو پيو نڇ ٿو ڏي پيو ته اهو ماڻهو ٻئي کي لڳي وڃي اهو آهي اهو آهي ڊائريڪٽ انڊائريڪٽ اهو آهي ته ڪنهن به شيء جي ٿرو ڪنهن به شيء جي ٿرو مثلاً پاڻي ۾ اهي جراثيم پاڻي ۾ هجن اهو پاڻي استعمال ڪرڻ سان کاڌي ۾ هجن اهو استعمال ڪرڻ سان بلڊ ۾ هجن ڪپڙي ۾ هجن ڪنهن ڪپڙي ۾ هجن هوا ۾ هجن يا هوا ۾ هوا جو هڪ ته ڊائريڪٽ هوا ۾ ماڻهو کنگهندو ٻئي ماڻهو کي لڳي ويندي اهو ٿيندو ڊائريڪٽ پر هڪڙي ماڻهو کنگهيو اهي جراثيم اتي پيا آهن ۽ ان کان پوء جڏهن وري زور سان هوا لڳندي ته اهي جراثيم مٿي ايندا ۽ ماڻهو ساهه کڻندو ته اهي اهي ماڻهو جي اندر ويندا. اڇا بيماريون ڪهڙيون آهن ڪميونيڪيبل ڊزيز آهن ته عام ڪهڙيون بيماريون آهن ان ۾ اسان وٽ جيڪي تمام گهڻيون بيماريون جيڪي گهڻي قدر بيماريون ٿين وچڙندڙ بيماريون انهن ۾ آهن سڀ کان وڌيڪ دستن جون بيماريون ٺيڪ آهي هاڻي دست ان ۾ جيڪي دستن جون مختلف قسم جون بيماريون ٿي سگهن ٿيون پيون ها جيڪي آهن اهي مختلف قسم جي جراثيمن سان ٿين ٿيون پيون ته اها ۽ اهو ٿئي ان جي ڪري کاڌي پيتي ۾ ڪا اهي جراثيم هجن کائڻ جي شين ۾ يا پيئڻ جي شين ۾ ته مختلف دستن جون بيماريون جنهن ۾ ڪالرا به اچي سگهي ٿي پئي جنهن ۾ ٽائيفائيڊ به ٿي سگهي ٿو پيو جنهن ۾ اميبا جي جيڪا هڪڙي جي بيماري ٿيندي آهي اهو اهو به ٿي سگهي ٿو پيو مختلف قسم جون مطلب دستن جون بيماريون آهن ان کان علاوه ٻيون اهي ان کان علاوه ساهه جون جيڪي بيماريون آهن مختلف قسم جون جيڪي جيڪي اسان وٽ گهڻيون تمام گهڻيون آهن ٻارن ۾ خاص ڪري ساهه جون بيماريون ۽ دستن جون بيماريون جيڪي ڪميونيڪيبل ڊزيز آهن ساهه جون بيماريون به ان ۾ به نمونيا جيئن اهي تمام گهڻي نمونيا ٿئي ٿي ٽي بي ٿئي ٿي پئي ۽ ائين اهڙي نموني سان اسان جيڪڏهن ڏسون جنهن جي لاء اسان وٽ پروگرام به آهي ٽڪن لڳائڻ جو پاڪستان جي گورنمينٽ ۽ ٻين ملڪن ۾ به آهي ايڇ I V AIDS جيڪا ها اها به وچڙندڙ بيماري آهي اها به اها به وچڙندڙ بيماري آهي هيپاٽائٽس آهي هيپيٽائٽس جا مختلف قسم آهن ۽ ان جو مختلف طريقن سان ڦهلجن ٿيون پيون پر اهي سڀئي سڀئي جيڪي hepatitis A B C D E پنج قسم آهن ۽ اهي قسم جيڪي آهن مختلف طريقن سان ڦهلجن ٿيون پيا پر اهي وچڙندڙ بيماريون آهن ته اهي جيڪي به بيماريون وچڙندڙ آهن مطلب ڪنهن به سورس جي ٿرو هڪ کان ٻئي هنڌ لڳن ٿيون جيئن مليريا آهي جيئن مليريا به وچڙندڙ بيماري آهي اسان هاڻي مليريا ڪيئن ٿي ڦهلجي اڇا اها انڊائريڪٽ ٿي اچي پئي ان کي ان جي ڦهلجڻ جي لاء اسان وٽ مڇر آهي جيڪو سورس آهي اهو مڇر آهي ته مڇر جي ٿرو ٿئي ٿي اڄڪلهه هتي ڊينگي فيور جي تمام گهڻو جيڪا خطرو آهي اهو ٿئي ٿو عيد جو وقت هيو جنهن وقت صفائي نه هجڻ جي ڪري ڪانگو وائرس جو ڪانگو وائرس اها ڪانگو وائرس به جيڪا آهي اهو به بنيادي طرح وائرس وائرل ڊزيز آهي ڊاڪٽر صاحب ٿورو ان ۾ ڊاڪٽر صاحب ٻه شيون ٽي وائرس آهن بيڪٽيريا آهن ٻيا به جيڪي جراثيم آهن مختلف بيسيلائي آهن جب اهي سڀ وچڙندڙ سڀ جو سڀ مختلف قسم جا جيڪي اهي جي اسان هن کي لائيو آرگنزمس چئي سگهون ٿا مائڪرو آرگنزمس آهن اهي مختلف قسم جا آهن جيڪي جنهن ۾ اسان جيڪڏهن اسان انهن جو ڪنداسون ته بيڪٽيريا ٿي سگهن ٿا وائرس ٿي سگهن ٿا پروٽوزا ٿي سگهن ٿا پيا اميبا ٿي سگهن ٿا مختلف قسم جا اهي جراثيم آهن انهن جراثيمن جي ڪري مختلف قسم جون بيماريون ٿين ٿيون جيڪي به وچڙندڙ بيماريون آهن اهي جراثيمن جي ڪري ٿين ٿيون پيون ان کان اهي جيڪي مختلف قسم جي انهن سان ٿين ٿيون. اڇا انسان جي اندر ٿين ڪيئن ٿيون؟ هڪ ته اهو آهي ته هي ٿيڻ جو جيڪا آهي طريقو انسان جي اندر وڃن ڪيئن ٿيون وڃڻ جا مختلف طريقا هڪڙا روٽس آهن ۽ اهي ان روٽ جي ٿرو هاڻي جيئن هيپيٽائٽس اي ۽ اي آهي اها هيپيٽائٽس بي کاڌي پيتي ۾ اهي جراثيم ويندا ته ان جي ٿرو ٿي سگهي ٿي ٻي ڪنهن طريقي سان اها نٿي ٿي سگهي. اي اي جيڪا کاڌو پيتو صاف نه هجي پاڻي صاف نه هجي کاڌو اهي جراثيم هجي ته اهو ان کي ٿي سگهي ان ۾ ٿي هيپيٽائٽس بي سي ۽ ڊي آهي ته اها کاڌي پيتي ۾ جراثيم جيڪڏهن وڃن ٿا ته ان سان اها بيماري نه ٿيندي ان جي ڦهلجڻ جو طريقو جيڪو آهي هڪ انسان کان ٻئي انسان کي ائين لڳي سگهي ٿي پئي ته جنسي تعلقات زال کان مڙس کي يا مڙس کان زال کي لڳن يا بلڊ جيڪا رت آهي رت جيڪڏهن ڏني وڃي ان رت ۾ جيڪڏهن جراثيم هجن ته اها ان ۾ ڦهلجي سگهي ٿي پئي اهو ماڻهو جيڪو بيمار هجي جنهن ۾ جراثيم هجن ان جو استعمال ٿيل بليڊ يا يا ٽوٿ برش اهو استعمال ڪيو وڃي ته ان سان اهي لڳي سگهن ٿا پيا ته هر ڪنهن جو مطلب جيڪي رت بت آهن اهي جيڪڏهن ٽرانسفر ٿين ته ٿي سگهي ان ۾ اهي هيپيٽائٽس ٿي سگهي ٿي هيپيٽائٽس بي سي ۽ ڊي اڇا ته ڪجهه بيماريون جيڪي کاڌي پيتي اهو صرف ان جو روٽ اهو آهي کاڌي پيتي ۾ اهي جراثيم ويندا اڇا ٽي بي ڪيئن آهي ٽي بي جيڪا اها هٿ لڳائڻ سان ٿيندي نه ٽي بي نه نه ٽي بي هٿ هٿ لڳائڻ اهو آهي ته ڊائريڪٽ اها ڦهلجي ٿي پئي اها ساهه جي اسان جو جيڪو جيڪا نالي آهي ته ان جي ان جي ٿرو اسان جي جسم ۾ وڃي ٿي ته جيڪو هڪڙو ماڻهو جنهن ۾ اهي جراثيم آهن ان جي ڀرسان جيڪڏهن ڪير ٻيو ماڻهو ويٺو هوندو هو کنگهندو بلغم اڇليندو ٿڪ اڇليندو ته ان ۾ ڊائريڪٽ به وڃي سگهي ٿو پيا اهي زمين تي ڪري پون جڏهن هوا لڳي اهي مٿي اچن جراثيم ته ان مان به اها اها لڳي سگهي ٿي ته ٽي بي بنيادي طرح ساهه جو اسان جو جيڪو سرشتو آهي ڊزيز چئون يا ڊراپليٽ چئون ان کي چئي سگهجي ته ان ان جي ٿرو اها بيماري اسان وٽ ڦهلجي ٿي پئي. اڇا اهي ته ٿيون ڪميونيڪيبل يا وچڙندڙ بيماريون پر نان ڪميونيڪيبل جيڪي وچڙندڙ بيماريون نه آهن اهي ٻه چار ڪهڙيون آهن ڪجهه جيڪي اسان وٽ گهڻو ڪري ها جي نان ڪميونيڪيبل ڊزيز ۾ دل جون مختلف بيماريون اهي ٿي سگهن ٿيون پيون بلڊ پريشر ان کان علاوه اسان وٽ اسٽروڪ جنهن کي اڌ رنگي جي بيماري چئبو آهي اها ٿي سگهي ٿي پئي مختلف قسم جا ڪينسر آهن ڪينسر جيڪي آهن اهي به نان ڪميونيڪيبل ڊزيز ۾ اچن ٿا پيا شگر ۽ ان کان علاوه ڊائبٽيز جيڪا آهي بلڪل ڊائبٽيز جا به مختلف قسم آهن پر اها ڊائبٽيز به نان ڪميونيڪيبل ڊزيز آهي هڪ انسان کان ٻئي انسان کي نٿي لڳي. اڇا هڏن جون جوڙن جون مسل جون اهي بيماريون کوڙ ساتريون ائين ها کوڙ ساتريون بيماريون آهن جيڪي وچڙندڙ نه آهن ان ۾ آرٿرائٽس جو اسان وٽ جيئن پرابلم ٿئي ٿو آسٽو آرٿرائٽس مختلف قسم جي هڏن جون بيماريون ٿين ٿيون پيون ته مختلف قسم جون گردن جون بيماريون ٿين ٿيون پيون ته اهي بيماريون وچڙندڙ نه آهن هڪ انسان کان ٻئي انسان ۾ نٿيون لڳن هاڻي انهن جي ٿيڻ جو جيڪڏهن اسان ان تي اچون ته نان ڪميونيڪيبل ڊزيز جيڪي ڦهلجن نٿيون پيون اهي ڪيئن ٿيون ٿين ته انهن جي ٿيڻ جا اسان بنيادي طرح سان ٻه ٻه طريقا آهن انهن کي انهن بيمارين کي اسان وري ٻن حصن ۾ ورهائي سگهون ٿا پيا هڪڙيون اهي جيڪي اسان ۾ هيريڊيٽي آهي هيريڊيٽي جينيٽڪ ميڪ اپ ۽ ٻيو آهي اسان جي انوائرمينٽ ماحول جيڪا آهي ماحول ۾ ماحول جي ڪري رهڻ ڏاڍو سٺو ڊاڪٽر ذوالفقار ڏاڍو زبردست توهان ٻڌايو ته جيڪي نان ڪميونيڪيبل ڊزيز آهن اهي ٻن طريقن سان هڪڙو ته جيڪي موروثي طور تي والدين کان جيڪي توهان کي جينس ملن انهي ڪري بيمار ٿيندن ٻيو اسان جو ماحول Environment ڪهڙو آهي ان ڪري به بيماريون پيدا ٿينديون آهن ان ڳالهه کي اڳتي وڌائينداسين پر وقت ٿيو هڪڙي ننڍڙي وقفي جو ناظرين وٺون ٿا هڪڙو ننڍڙو وقفو. Welcome back ناظرين اچو پنهنجي ڳالهين جو سلسلو ٻيهر پنهنجي مهمان سان شروع ڪريون اڄ اسان وچڙندڙ ۽ جيڪي نه وچڙندڙ بيماريون انهن تي ڳالهائي رهيا آهيون توهان به فون ڪري ڊاڪٽر صاحب کان ڪو به سوال پڇي سگهو ٿا. اڇا ڊاڪٽر صاحب وقفي سان پهرين توهان ڳالهايو پئي ته جيڪو ٻه طريقن سان جيڪي سي اهي بيماريون جيڪي وچڙندڙ نه آهن اهي ٻن طريقن هڪڙو ته اهي ته جيڪي توهان جي پيدائشي جينس ۾ موروثي طريقي سان ته اهو جراثيم هجي ته ٿي سگهندو ٻيو اسان جو انوائرمينٽ ماحول جيڪو آهي انوائرمينٽ اسان کي بيماريون ڪيئن پيدا ڪندا آهن ان ۾ ڇا هوندو آهي ان انوائرمينٽ ۾ ڪهڙي شيء هوندي آهي جيڪا اسان کي بيماري جو سبب ٺهندو آهي. انوائرمينٽ ۾ کوڙ ساتريون شيون اچن ٿيون پيون پر جيڪڏهن ان کي اسان هڪڙي هڪڙي ڳالهه ۾ چئون ته اهو آهي لائيف اسٽائيل اسان جو ماحول جيڪو ان ماحول ۾ اسان جو لائيف اسٽائيل ڪيئن آهي رهڻ جو طريقو ڪيئن آهي ماڻهو ايڪٽو لائيف ٿو گذاري پيو زندگي ٿو گذاري پيو يا گهڻو ٽائيم ويهي ٿو گذاري پيو کائي ۽ ويٺو آهي گهڻو هلي ڦري نٿو پيو جيڪو ماڻهو گهڻو ان جو ڪم جيڪا آهي نوڪري ان جي اهڙي آهي ڪم ان جو اهڙو آهي جنهن کي جنهن ۾ ان کي گهڻو هلڻو ڦرڻو نٿو پوي پيو اهو ماڻهو ايڪسرسائز نٿو ڪري پيو اوور ايٽنگ ٿو ڪري پيو، کائڻ پيئڻ اهو اهي ماحول سان لاڳاپيل شيون آهن ته اهو ماڻهو کائي پيئي ڇا ٿو پيو ۽ ڪيترو ٿو کائي پيو ان کان علاوه ان جو رهڻ جو اسٽائيل ان جو ڪهڙو آهي ۽ ڪهڙيون شيون هو واپرائي ٿو مثلاً سگريٽ سموڪنگ آهي هاڻي اها به ماحول سان لاڳاپيل شيء آهي ته هو سموڪنگ ٿو ڪري پيو پان گٽڪو ٿو استعمال ڪري پيو يا شراب نوشي ٿو ڪري پيو ته اهي سڀ شيون اسان جي ماحول سان لاڳاپيل آهن ته جيڪو معنيٰ جيڪڏهن هڪڙي لفظ ۾ هڪڙي ڳالهه اسان ڪريون ته اهو آهي لائف اسٽائل ته ان ماڻهو جو لائف اسٽائل ڪهڙو آهي جيڪڏهن ان ماڻهو جو لائف اسٽائل هيلدي آهي ته اهي وچڙ جيڪي نه وچڙندڙ بيماريون آهن نان ڪميونيڪيبل ڊزيز آهن هو ماڻهو پاڻ کي ان کان بچائي سگهي ٿو پيو ۽ جيڪڏهن 80% جيڪا آهن جيڪي اسان وٽ بيماريون ٿين ٿيون نه پيون 80% بيماريون اسان جي لائف اسٽائل جيڪڏهن اسان چينج ڪريون ته اسان ان کان بچي سگهون ٿا پيا. ڪيئن مطلب ڇا گهٽ کائجي؟ جي ها جي ها ان ۾ جي ڏسو توهان کي مون ٻڌايو نه لائف اسٽائل ۾ هڪڙو ماڻهو جيڪڏهن اوور ايٽنگ ٿو ڪري پيو تمام گهڻو ٿو کائي پيو کائڻ ۾ استعمال جون شيون هو چرٻي مطلب گيهه چرٻي تمام گهڻو استعمال ٿو ڪري پيو مرچ مصالحي روغني شيون جيڪي آهن اهي گهڻيون ٿو استعمال ڪري پيو کائڻ کان پوء ويٺو آهي بلڪل هن جو هلڻ ڦرڻ ڪونهي ڪو کائي ۽ ماڻهو سمهي ٿو پئي پيو رات جو خاص ڪري دير سان کائڻ اوور ايٽنگ ڪرڻ ۽ سمهي پوڻ ته ان سان يقينن مختلف قسم جون بيماريون ٿي سگهن ٿيون پيون جيئن هاڻي بيماريون ان سان ڪهڙيون ٿي سگهن ٿيون شگر جيڪا آهي جيڪا ڊائبٽيز اسان جي سڄي اسان جي لائف اسٽائل تي ڊپينڊ ٿي ڪري پئي هاء بلڊ پريشر اسان جو سڄو ان تي ڊپينڊ ٿو ڪري پيو لائف اسٽائل تي دل جون بيماريون اسان جي لائف اسٽائل تي ڊپينڊ ڪن ٿيون پيون ڪينسر مختلف قسم جا ڪينسر جيڪي آهن اسان جي لائف اسٽائل تي ڊپينڊ ٿا ڪن پيا اڌ رنگي جي بيماري جيڪا آهي اها اسان جي لائف اسٽائل تي ڊپينڊ ٿي ڪري پئي اسان جي جيڪڏهن مثلاً اسان هيلدي اسان جو هيلدي فوڊ آهي اسان کائون اهو ٿا پيا جنهن ۾ گهڻي چرٻي ڪونهي گهڻو لوڻ ڪونهي ڪو گهڻي مطلب روغني غذا ناهي اوور ايٽنگ نٿا ڪريون پيا کائي ماڻهو تمام گهڻو کائي ماڻهو سمهي نٿو پيو ۽ ان جو لائف اسٽائل اهڙو آهي ته روٽين ۾ اهو ماڻهو ايڪسرسائز ٿو ڪري پيو پنهنجي بلڊ پريشر کي به ڪنٽرول ٿو رکي پيو پنهنجي ڪوليسٽرال ليول کي به ڪنٽرول ۾ ٿو رکي پيو پنهنجي شگر ليول کي به ڪنٽرول ۾ ٿو رکي پيو ته ان ماڻهو ان ماڻهو ۾ اهي انهن بيمارين کان اهو ماڻهو بچي سگهي ٿو پيو ته بنيادي طرح نان ڪميونيڪيبل ڊزيز اسان جي هڪ ته موروثي طرح جيڪي اچن ۽ پر موروثي طرح به جيڪي اچن ٿيون پيون انهن کي به اسان ڪافي حد تائين پنهنجي لائف اسٽائل ماڊيفڪيشن جنهن کي اسان چئون ٿا ته اسان پنهنجي رهڻ جو جيڪو طريقو آهي کائڻ پيئڻ جو اٿڻ ويهڻ جو طريقو بهتر ڪريون ته انهن کان بچي سگهجي ٿو. بلڪل هيلدي لائف اسٽائل اسان جو جيڪڏهن هوندو ته اسان انهن بيمارين کان بچي سگهون ٿا. هن وقت ڇا اهي جيڪي نان ڪميونيڪيبل ڊزيز آهن جيڪي وچڙندڙ بيماريون آهن اهي وڌي رهيون آهن؟ سائين اهو بلڪل هاڻي اصل ۾ اهو آهي ته نان ڪميونيڪيبل ڊزيز هاڻي جيڪي ڊولپڊ ڪنٽريز آهن ڊولپڊ ڪنٽريز ۾ ته اهو آهي ته اهو چيو ٿو وڃي پيو ته اتي پنهنجو ماڻهو جيڪو ڏسو ڀائي هنن جو لائف اسٽائل اهڙو خراب آهي جو هنن وٽ نان ڪميونيڪيبل ڊزيز وڌي رهيون آهن پر نان ڪميونيڪيبل ڏسو هنن ماڻهن ڪميونيڪيبل ڊزيز تي الموسٽ ڪنٽرول ڪري ڇڏيو آهي انسان آهي انسان جي حياتي جي هڪڙي لمٽ آهي 70 80 90 100 سال نيٺ انسان کي جيڪا آهي فنا اچڻي آهي انهن ماڻهن جي به ڊيٿ ٿيندي پر انهن جي توهان ڏسو نه لائف لائف اسپان ڪيترو آهي زندگي ڪيتري آهي اسان جيڪڏهن ايوريج لائف اسان ڏسون 70 80 سال آهي اسان وٽ جيڪا آهي لائف ايوريج لائف جيڪا آهي اها 60 سال آهي ته هو هنن ماڻهن نان ڪميونيڪيبل ڪميونيڪيبل ڊزيز تي ڪنٽرول ڪيو آهي نان ڪميونيڪيبل ڊزيز انهن ۾ ٿين ٿيون پر اهي به عمر جي پوئين حصي ۾ پوئين حصي ۾ هڪڙو ڪالر ان کي شامل ڪيون ٿا هلو السلام عليڪم. وعليڪم السلام ادا. سائين مهربانيون ڪير ٿا ڳالهايو ڪٿان. مان محمد اسلام لغاري ڪراچي مان. وڏي مهرباني ڇا پڇندو ڊاڪٽر صاحب کان. ادا مان ٿورو هارٽ جو پيشنٽ آهيان مهينو کن ٿي ويو آهي ته مونکي پيٽ ۾ تڪليف آهي درد آهي. جي. ڊاڪٽرن کي ڏيکاريو اٿم اينٽي بائيٽڪ کاوان ٿو تڏهن به ڇڏي نه ٿو وري اچي وڃي ٿو هاڻي اهو ڪٿي پڇان ته ڇا پيٽ جي ڪيان. مٿين حصي ۾ هاضمو خراب ٿو رهي اتي سور آهي يا هيٺين حصي ۾. پهرين پهرين ته هيٺين ۾ هوندو هو هاڻي ليڪن مٿي ۾ آ منهنجي خيال مان زور ڏيان ٿو پنهنجي جسم تي ته مٿي ۾ آ ايبڊومن اپر ايبڊومن ايبڊومن معنيٰ ماني ماني صحيح ٿا کائو بک لڳي ٿي؟ ها بک لڳي ٿي ۽ پهرين ته هڪ پوئين هفتي ۾ ته هفتو پوري قبضي رهي پوء ڪلهه کان پوء صحيح ٿي ويو ليٽرين وغيره اڄ ٻه دفعا ويو آهيان ماني منجهند جو به صحيح صبح جو ناشتو به صحيح رات جو به صحيح کاوان ٿو. ٺيڪ آ دل جون جيڪي بيماري جون دوائون کائو پيا. ها دوائن جي بيماري کائيندو آهيان ليڪن ان ۾ اثر ئي نٿو اچي هاڻي پهرين ته ٿيو پهرين شروع شروع ۾ هاڻي ڪجهه به ناهي. نه اهو دل جي بيماري ته الڳ آهي نه ان جون به دوائون الڳ اهو هونديون. الڳ آهي اهو ته مان اهو دل جي جيڪا بيماري آهي مان هارٽ پيشنٽ آهيان اهو ته ٿمجي وئي ختم ٿي وئي سمجهو. ٺيڪ آهي ته هاڻي ٿا توهان ڇا ٿا پڇو ته اهو پيٽ جو سور ڪڏهن ختم ٿيندو يا ڪيئن ختم پيٽ جو سور جو ڇا ڪيان مان. ٺيڪ آهي ٺيڪ آهي توهان کي جواب ڏيندس وڏي مهرباني توهان اسان کي فون ڪئي ڊاڪٽر صاحب دل جو مريض ته آهي دوائون ته کائي ٿو پر اڄڪلهه. ان کي جيڪو اپر ايبڊامين ۾ سور آهي ته دوا وٺڻ ويو آهي پر مطلب اڃا ان کي سور نٿو گهٽي ته ڇا ڪري ڇا ايڊوائز ڪندو توهان؟ لڳي جيڪو اٿو پيو ڀائو جهڙي نموني سان ٻڌائي پيو ته لڳي ٿو ته ان جو السر جو مسئلو آهي صحيح آهي ۽ گهڻو وقت دوائون کائڻ ۽ ٻيو اصل ۾ اهو آهي ته مختلف دوائون جيڪي خالي پيٽ دوائون نه کائڻيون هونديون آهن ماڻهو ان شيء جو احتياط نٿو ڪري پيو ته مرچ مصالحي واريون شيون گهڻيون استعمال ڪرڻ يا مختلف قسم جي هڪڙا جراثيم آهن انهن جراثيمن جي ڪري به جيڪا اهو السر ٿي سگهي ٿو پيو ته گهڻو ڪري اهو السر جو مسئلو آهي ۽ ممڪن آهي ته ڪا ٻي تڪليف هجي پر اهو ڏسڻ کان سواء ڪجهه چئي نٿو سگهجي ۽ ڪو سٺو جيڪا آهي گيسٽروانٽالاجسٽ هجي ته ان کي ڏيکاري ضرور پيٽ جي بيمارين جو جيڪو ماهر ڊاڪٽر آهي ته ان کي ڏيکاري ۽ پنهنجو جيڪا ان جو علاج ڪرائي سگهي ٿو. ته بهتر ٿي ويندو. بلڪل. ۽ توهان ڊاڪٽر صاحب جي ڳالهه ٻڌيندي ته ڇو ته جيڪڏهن السر يا پيٽ جي جيڪا اپر ايبڊامين جي جيڪڏهن تڪليف هوندي آهي ته اها جيڪڏهن مختلف بيماري ته اهو جلدي ٺيڪ نه ٿيندي آهي ان کي ٿورو ٽائيم لڳندو آهي تنهن جي ڪري توهان ڪنهن سٺي فزيشن کي ڏيکاري دوا جيڪڏهن ڏهه پندرهن ڏينهن يا مهينو کائيندو ته اهو سور ڇڏي ويندو ان ڪري ضروري آهي ته توهان ڪنهن سٺي فزيشن کي ڏيکاريو ۽ پنهنجو علاج ڪرايو ڊاڪٽر صاحب هڪڙو ٻيو به ڪالر اسان سان گڏ ان کي به شامل ڪيون ٿا هيلو السلام عليڪم. سائين وعليڪم سلام اصل شرط پيو ڳالهايان ٺري ميرواھ کان. سائين وڏيون مهربانيون ڇا پڇندو ڊاڪٽر صاحب کان. سائين عرض هو ته منهنجي والد صاحب کي آهي ٿورو هارٽ جي تڪليف ۽ شگر به آهي. اڇا شگر به اٿس ٻيو هارٽ جو هارٽ جو مسئلو به اٿس. سائين هڪڙو شگر اٿس ٻيو دل جو مسئلو اٿس. جي جي هن وقت بابا کي ٿئي پٺي ۾ ڦوڙي ڦٽ ڏاڍو زخم سور ڏاڍو ٿو ڪري سڄي رات جو. ڪٿي زخم اٿس پٺي تي؟ ها سائين پٺي ۾ پويان. اڇا عمر عمر گهڻي اٿس؟ عمر سائين 62 سال. اڇا بستري تي هوندو آهي ڇا؟ نه سائين پنهنجو ڪاروبار ڪندو آهي بزنس ڪندو آهي. اڇا هاڻي توهان جو سوال ڇا آهي پڇڻ ڇا ٿا چاهيو ڊاڪٽر صاحب کان؟ سائين پڇڻ اهو چاهيان ته هاڻي انهي جو ڪيئن گهٽجي هارٽ جو پرابلم آهي انجيڪشن لڳي وري شگر به آهي ٻيو به هڪڙو سوال آهي سائين. جي پڇو. ٻيو ته مون کي پاڻ کي ڊاڪٽرن ٻڌائي هيپيٽائٽس ڊي اهو ڊي ڇا هوندي آهي اي بي سي ته ٻڌو آهي اسان ڊي ڇا آهي ڪيترو آهي ان جو ڪورس ڪيترو مهانگو يا ڪيترو ممڪن علاج آهي ان جو. ٺيڪ آ توهان جا وڏي مهرباني توهان اسان کي فون ڪئي سائين ان جو والد صاحب بيمار آهي شگر به اٿس ڪجهه هارٽ جي بيماري به اٿس ڪجهه ته ان کي ڇا ايڊوائز ڪندو ته ڪٿي ڏيکاري ڪيئن ڪري. سائين اهو اسان وٽ ته اڄڪلهه جيڪي آهن گهڻو ڪري ته ان کي شگر جي تڪليف کان وري پوء ٻيون تڪليفون ٿي ويون هونديون ته اهو شگر جو ڪو سٺو ڊاڪٽر هجي ان کي ڏيکاري ۽ جيڪڏهن ان ڊاڪٽر صاحب ضروري سمجهيو ته ڪنهن دل جي ماهر ڊاڪٽر ڏانهن ان کي ريفر ڪندو نه ته انهن جو هو پاڻ ئي جيڪا علاج ڪندو ته ڪنهن سٺو شگر جو جيڪو آهي ڊائبيٽالاجسٽ ان کي ڏيکاريو ۽ ٽيسٽون ڪرائي پنهنجو علاج ڪرائي اڇا هن پاڻ چئي ٿو ته مون به ٽيسٽ ڪرايا ته مون کي ڊاڪٽر چوندا ته هيپاٽائٽس ڊي ٿي وئي آهي معنيٰ بي يا ڊي آهي ته ان لاء ڇا ڪري. اصل ۾ اهو آهي ته جيئن هاڻي ڀائو پاڻ به ٻڌائي پيو ته ۽ پنهنجي هاڻي ڳالهه به ٿي ته هيپيٽائٽس مختلف قسمن جا ٿين ٿا پيا hepatitis A B C D ۽ E hepatitis A ۽ E جيڪا ڦهلجي ٿي اڳ ۾ به ڳالهه ٿي ته کاڌي پيتي ۾ جيڪڏهن اهي جراثيم آهن بي سي ۽ ڊي جيڪڏهن هڪ انسان کي آهي ته اهو جيڪڏهن جنسي تعلقات آهن جيئن مثلاً زال کان مڙس يا مڙس کان زال کي لڳن يا جيڪڏهن ڪا سرنج استعمال ٿي اها سرنج استعمال جنهن ۾ اهي جراثيم لڳل آهن ان ماڻهو کي لڳائي وئي جنهن ۾ جراثيم هيا ۽ اها ٻئي کي لڳائي وئي يا جيڪڏهن ان ماڻهو کي اها بلڊ لڳائي وئي جنهن ۾ اهي جراثيم آهن يا اهو ريزر استعمال ڪيو يا نه ته برش هاڻي ائين چئو ته استعمال مون کي ڪيو ويو. آهي ڊاڪٽر چوندا ته هيپاٽائٽس ڊي جو ڪو علاج آهي ڪٿي وڃي. سائين ان جي لاء ڏسو نه وري به اهو آهي ته جيڪو ان جو جگر جي بيمارين جو ماهر ڊاڪٽر آهي انهن ڏي ان کي وڃڻو پوندو اسان وٽ اهو آهي ته ڪجهه هيپيٽائٽس بي سي ڊي ۾ ايڪچوئلي اهو آهي ته ان ۾ اسٽيج ڏٺي ويندي آهي اسٽيج جو اهو مقصد آهي ته اسان وٽ جسم ۾ اينٽي جين اينٽي باڊي اينٽي باڊيز ڇا هوندو آهي ته اهي جراثيم آهن جراثيم جڏهن اسان جي جسم ۾ وڃن ٿا پيا ته ان جي مقابلي ۾ جسم اينٽي باڊيز معنيٰ سمجهو ته پوليس يا فوج جيڪا آهي اهو جسم پيدا ڪندو آهي ته بلڪل اهو وڃي ڪري هو ان جي اسٽيج ڏسندا ته ان جي ڇا اسٽيج آهي ان جو ڇا ڪهڙو علاج ان جو ٿي سگهي ٿو پيو هيپاٽائٽس ڊي جو علاج سائين اهو ان جي اهو ٻڌايو نه ته ان اسٽيج تي ڏسندو بي سي ڊي جيڪا آهي ان جي لاء هن کي وڃڻو پوندو ڪنهن جگر جي بيماري جو جيڪو ماهر ڊاڪٽر وٽ پنهنجو ٽيسٽ ڪرائي پنهنجو جيڪڏهن ته ان جو علاج شروع ڪرائي ها اهو ئي فيصلو ڪري سگهي ٿو پيو ته ڪهڙو علاج ان جو ڪرڻو آهي يا نه ڪرڻو آهي ان جو فائدو ٿيندو ته ڪيترو ٿيندو. ٺيڪ آ مطلب يا ته ان کي ڪنهن سٺي ڊاڪٽر وٽ وڃي پنهنجو ٽيسٽون ڪرائي پوء ان جو علاج شروع ٿيندو ته پوء ان کي فائدو ٿي ويندو. ڊاڪٽر صاحب توهان سان ڳالهين جو سلسلو جاري آ وقت ٿيو هڪڙي ننڍڙي وقفي جو ناظرين وٺون ٿا هڪڙو ننڍڙو وقفو. Welcome back ناظرين اچو پنهنجي ڳالهين جو سلسلو ٻيهر پنهنجي مهمان ڊاڪٽر ذوالفقار سان شروع ڪيون جي ڊاڪٽر صاحب وقفي سان پهرين توهان ٻڌايو پئي ته مختلف نان ڪميونيڪيبل ڪميونيڪيبل ڊزيز آهن پر هن وقت اسان جي ملڪ ۾ پاڪستان ۾ انهن بيمارين جو ڇا تناسب آهي اسان وٽ ڪهڙيون وچڙندڙ بيماريون وڌيڪ آهن يا جيڪي ناهن وچڙندڙ اهي وڌيڪ آهن يا ٻئي وڌيڪ آهن ڇا پوزيشن آهي سائين جي پهرين ڳالهه پئي ٿي ته جيڪي غريب وچڙندڙ بيماريون اصل ۾ جراثيمن واري بيماريون غريب ملڪن جون بيماريون آهن جيڪي امير ملڪ آهن انڊسٽريز انهن وٽ وڌيون انهن ترقي ڪئي ته آهستي آهستي انهن انهن بيمارين تي ڪنٽرول ڪيو ۽ پر پوء زندگي جي پوئين حصي ۾ انهن کي نان ڪميونيڪيبل ڊزيز ٿيڻ شروع ٿيون اڇا اسان وٽ پاڪستان اسرندڙ ملڪ آهي ڊولپنگ ڪنٽري آهي هاڻي هتي نان ڪميونيڪيبل جيڪي ڪميونيڪيبل ڊزيز آهن وچڙندڙ بيماريون اهي تمام گهڻيون آهن اسان وٽ مصيبت اها آهي ته اسان انهن شين کي ڪنٽرول اڃا ڪيو ئي ڪونهي اهي حالانڪه ڪنٽرول ٿين اهي اسان وٽ ڪنٽرول ٿيون ئي ڪونهن پيون ان جي ساڳي پوزيشن آهي ته ان سان گڏو گڏ نان ڪميونيڪيبل ڊزيزز اسان وٽ وڌڻ شروع ٿيون آهن اهو اسان جو لائف اسٽائل اصل ۾ جيئن چئبو آهي نه ته پاڻ کي انگريز سمجهڻ اسان جو لائف اسٽائل اسان چينج ڪري ڇڏيوسون انفيڪشن کي اسان اسان پنهنجي ماحول جي گدلاڻ کي ڪنٽرول ڪيو ئي ناهي اها شيء ڪنٽرول ٿي ئي ڪونهي ڪا جراثيمن وري موجود جي پوزيشن اها ساڳي آهي ۽ بلڪه نان ڪميونٽي ڊزيز به اچڻ شروع ٿي وئي نان هاڻي ان کي اسان وٽ معنيٰ ٻئي وڌي رهيون اسان وٽ ڊبل برڊن آف ڊزيز آهي ان ڪري وڌي ته ٽيڪنيڪلي ان کي چئبو ته ڊبل برڊن آف ڊزيز انهن ٻنهي کي ختم ڪري سگهجي ٿو بلڪل سائين ڏسو نه اڇا ڊاڪٽر صاحب ڪيئن جيڪڏهن اسان اچون ٿا ته جيڪي وچڙندڙ بيماريون آهن انهن کي اسان ڪيئن گهٽائي سگهون ٿا سائين ڏسو وچڙندڙ بيماريون توهان کي مون ٻڌايو نه ته مختلف قسم جي جراثيمن سان ٿين ٿيون پيون ۽ مختلف قسمن جا جراثيم هڪ انسان کان ٻئي انسان کي يا ڪنهن هڪ شيء کان ٻئي انسان تائين ڪيئن ٿو پهچن کاڌي پيتي ۾ جيڪڏهن کاڌو صحيح ناهي پاڻي صحيح ناهي هوا هوا ۾ صحيح ناهي مطلب اسان جو ماحول گهر جو ماحول گهر ۾ صفائي سٿرائي ناهي اسان جي ٻاهر جيڪا اتي صفائي سٿرائي ڪونهي ڪا اسان جو سيوريج سسٽم جيڪڏهن صحيح ناهي اسان جو واٽر سپلائي جيڪڏهن صحيح ناهي اسان وٽ مڇر تمام گهڻا آهن اسان وٽ ٻي گدلاڻ گهڻي آهي ته ان سان اهي بيماريون ڦهلجن ٿيون پيون ته انهن شين تي ڪنٽرول ڪرڻو آهي ته جيئن جيئن ترقي ٿيندي انهن شين تي ڪنٽرول ڪيو ويندو پر اسان وٽ افسوس اهو آهي ته اسان وٽ انهن شين مان ڪنهن تي به ڪنٽرول ڪونه ٿيو آهي ۽ اسان لائف اسٽائل پنهنجو چينج ڪري ڇڏيو اٿسون لائف اسٽائل اسان جو اهو ٿي ويو آهي ته اوور ايٽنگ ڪرڻ تماڪ مختلف قسمن جي طريقن سان استعمال ڪرڻ اسان ايڪسرسائز نه ڪرڻ ۽ ان کان علاوه کاڌي پيتي ۾ چرٻي جو گهڻو استعمال ڪرڻ گيهه گيهه يا آئل جو گهڻو استعمال ڪرڻ ايڪسرسائز جو بلڪل نه هجڻ هاڻي انهن شين جي ڪري بازاري شين کي وڌيڪ استعمال واپرائڻ گهر جي شين کي ان شين جو ته اسان وٽ ٽرينڊ وڌي رهيو آهي هڪڙو ڪالر پهرين ان کي شامل ڪيون ٿا هلو السلام عليڪم هلو وعليڪم السلام سائين سائين مهربانيون ڪير ٿا ڳالهايو ڪٿان سائين لطف صاحب ٿو ڳالهايان خيرپور مان. وڏي مهرباني ڇا پڇندو ڊاڪٽر صاحب کان. ها سائين عارضو آهي پيشاب جيڪو آهي پيلو ٿو اچي ٿورو ٿو اچي يا ڇا مثاني جي خرابي آهي يا جيري جي خرابي آهي. اڇا ٻڌايو ڪا تڪليف ڪهڙي آهي ان کان علاوه بيماري آهي ڪا. ها بيماري اها گرمي جي هوندي آهي ۽ دماغ جي آهي معنيٰ. اڇا هونء گڙدن ۾ ڪا تڪليف ته ڪونهي. ها دماغ ۾ جيڪو آهي سو اهو عضوا جيڪي آهن سن ٿي ويندا آهن. نه هونء گڙدن جي تڪليف ته ڪا ڪانهي توهان کي؟ گوڏن ۾ ڪنهن مهل ڪنهن مهل سور پئي ٿو پر مان چيڪ ڪرايا آهن چون ٿا گوڏا نارمل آهن. اڇا ڪم ڇا ڪندا آهيو؟ پاڻ مان ٽيچر آهيان سر. چلو ٺيڪ عمر گهڻي آهي توهان جي؟ ها پگهر لهندو آهي پگهر. اڇا عمر گهڻي آهي توهان جي؟ شگر ته ڪونهي توهان کي ڪڏهن چيڪ ڪرائي اٿو؟ 53. شگر ڪڏهن چيڪ ڪرايو اٿو بلڊ پريشر چيڪ ڪرايو اٿو؟ ها بلڊ پريشر چيڪ ڪرايو شگر آهي مون کي ٿوري اها نارمل آ. ان جي دوا وٺندا آهيو شگر جي؟ ها وٺندو آهيان اها گلوڪوفيج. چلو ٺيڪ آ توهان جواب ڏنو وڏي مهرباني توهان اسان کي فون ڪئي ڊاڪٽر صاحب جيڪو آهي سو شگر جو مريض آهي 53 سال عمر آهي پر هاڻي پيشاب گهٽ ٿو اچي ڇا مثاني ۾ يا گردي ۾ ڪا تڪليف آهي يا ڪا شگر جي ڇا جي ڪري؟ ممڪن آهي سائين هاڻي شگر جي ڪري اسان وٽ جيڪي مختلف ٻيون بيماريون جيڪي ڪامپليڪيشنس ٿيندا آهن انهن ڪامپليڪيشنس ۾ هڪڙو گردي جي بيمارين جو به ٿيڻ آهي ته ان جي ڪري هي جيڪو ڀائو ٻڌائي پيو ته ڪو گردي جو ڪو مسئلو ٿي سگهي ٿو پيو ته ڪنهن چڱي ماهر ڊاڪٽر کان ان جو چيڪ اپ ڪرائي ۽ جيڪڏهن ڪا گردي جي تڪليف آهي ان سان گڏو گڏ اهو به آهي ته ڪڏهن ڪڏهن جگر جي تي به جيڪا آهي ڇاڪاڻ ته شگر جي بيماري اهڙي بيماري آهي جيڪا جسم جي تقريبن هر حصي تي برو اثر وجهندي آهي. معنيٰ جگر تي به ڪري سگهي ٿي، گردن تي به ڪري سگهي ٿي ۽ مثاني تي به ڪري سگهي ٿي، پروسٽيٽ تي به ڪري سگهي ٿي. ها ان جي ڪري صحيح ڪنهن ماهر ڊاڪٽر وٽ وڃي ۽ پنهنجو صحيح چيڪ اپ ڪرائي ته ان ۾ خبر پئجي ويندي ته هي ڇا جو مسئلو آهي. ۽ ان کان پوء ان جو علاج ان جو بلڪل يقينن ان جو پوء علاج ٿيندو. ٺيڪ آ اڇا ڊاڪٽر صاحب جيڪي نان ڪميونيڪيبل ڊزيز آهن انهن جو برڊن اسان وٽ وڌي رهيو آهي تهان جي جي سائين ان جا هڪ ته اسان جو لائف اسٽائل جيڪو آهي اهو اهو آهي ته اسان صاف سٿريون شيون نٿا کايون پنهنجي ورزش نٿا ڪيون تماڪ جو استعمال وڌيڪ آهي گيهه واريون شيون وڌيڪ ٿا هوٽلنگ وڌيڪ ٿا ڪريون ڇا انهن کان بچي سگهجي ٿو؟ بلڪل اها سائين ڏسو هڪڙو ڪالر آهي ان کي شامل ڪيون هلو السلام عليڪم. وعليڪم السلام. جي سائين ڪير ٿا ڳالهايو ڪٿان؟ سائين ميرپورخاص کان عباس علي شاهه پيو ڳالهايان سائين. وڏي مهرباني عباس علي شاهه ڇا پڇندو ڊاڪٽر صاحب کان؟ سائين سائين خير آ سائين منهنجو ايڪسيڊنٽ ٿيو موٽر سائيڪل سان ڪجهه هفتو پهرين سائين. جي. انهي ڪري سائين هاڻ پير ۾ مونکي راڊون لڳل آهن سائين پير جي هيٺين حصي منجهه. ۽ سائين اهو علاج هاڻ راڊ پٽا ٻٽا به کلي ويا آهن سائين سڀ ڪجهه هاڻ مونکي ورم رهي ٿو پير تي انهي لاء مهرباني ڪري ڪو ٻڌايو هجي ته ڪجهه کايان. عرصو گهڻو ٿيو آهي هن کي؟ سڄو ٻه مهينا ٿي ويا آهن سائين. ٻه مهينا ٿي ويا آهن دوا وٺو پيا هن جي کائو پيا ڪا؟ جي ها دوا کائون پيا سائين. ٺيڪ آهي ڊاڪٽر صاحب کان توهان کي جواب وٺي ڏيان وڏي مهرباني توهان اسان کي فون ڪئي سائين ميرپورخاص کان عباس علي شاهه ايڪسيڊنٽ ٿيو راڊ لڳي پر اڃا چئو ته سوج نه لٿي آهي سور نه لٿو آهي ٻه مهينا ٿي سائين اڇا اهو ته هاڻي اهو به نان ڪميونيڪيبل ۾ ٿو اچي ايڪسيڊنٽ پر اهو نه اهو ممڪن آهي ته ڪو انفيڪشن ٿيو هجي جيڪڏهن سوج آهي پر هاڻي ايڪسيڊنٽ ٿيو پر اها سوج ٿي آهي هڪ هنڌ آهي ته اهو اهو متان ائين نه هجي ته ڪو انفيڪشن هجي ته وري به اها ئي ڳالهه آهي ته اتي ڪنهن ماهر ڊاڪٽر کان چيڪ ڪرائي ۽ ان جو ڏسن ته ان جو سبب ڇا آهي ڇا جي ڪري اها سوج آهي ورم ٻڌائي ٿو نه ته ورم ٿو اچي سوج سوج ٿي ٿئي پئي ته ان ۾ جيئن خبر پوي ته ان جو مسئلو ڇا آهي ته اتي ها بلڪل اتي ان کي ڪنهن ماهر ڊاڪٽر کي ڏيکارڻو پوندو. بس توهان ٻڌو هوندو ڊاڪٽر صاحب چئي ٿو اتي ڪنهن ويجهي سٺي ڊاڪٽر کي ڏيکاري ۽ توهان پنهنجو علاج ڪرايو ۽ ان جو علاج بلڪل آهي ۽ توهان جو اهو جيڪا بيماري آهي اها ٺيڪ ٿي سگهي ٿي. اڇا ڊاڪٽر صاحب توهان چيو پيو ته اسان انهن بيمارين کان جيڪي نان ڪميونيڪيبل ڊزيز انهن کان بچڻ جا ڪهڙا طريقا آهن ٻه چار ٻڌايو ٽائيم ختم ٿي ويو بس. سائين اسان پنهنجي لائيف اسٽائيل ڏسو نان ڪميونيڪيبل ڊزيز جي لاء ته اسان صفائي سٿرائي جو خيال ۽ نان ڪميونيڪيبل لاء نان ڪم پنهنجو لائيف اسٽائيل اسان چينج ڪريون رهڻ جو جيڪو طريقو آهي رهڻ جي طريقي ۾ معنيٰ کاڌ کاڌي ۾ هيلٿي فوڊ اسان استعمال ڪريون ايڪسرسائز ڪريون تماڪ مختلف طريقن سان جيڪو سگريٽ ٻيڙي يا پان گٽڪي جي صورت ۾ جيڪو استعمال ٿئي ٿو اسان اهو استعمال نه ڪريون ۽ ته اسان ۽ ٻيو اهو آهي جيڪو تمام گهڻو ضروري آهي جنهن جو اسان ذڪر نه ڪيوسي اهو آهي ٽينشن ذهني پريشانين کان بچو ان ذهني جيترو ممڪن هجي ان ذهني پريشانين کان اسان جيترو بچنداسي اسان ان نان ڪميونيڪيبل ڊزيز کان به بچي ڊاڪٽر صاحب ٽائيم ختم ٿي ويو پيغام ڇا هوندو ميسيج سائين اهو ته پنهنجو اسان لائف اسٽائل چينج ڪريون لائف اسٽائل جي لائف اسٽائل چينج ڪرڻ سان اسان ڪميونيڪيبل نان ڪميونيڪيبل ڊزيز ٻنهي کان بچي سگهون وڏي مهرباني ڊاڪٽر ذوالفقار شيخ توهان اسان وٽ آيو توهان جي وڏي مهرباني ناظرين ڊاڪٽر ذوالفقار شيخ اسان سان گڏ هو جيڪو اسان کي ٻنهي گروپ بيمارين جو نان ڪميونيڪيبل ۽ ڪميونيڪيبل جيڪي بيماريون ان بابت ڄاڻي ڏاڍي زبردست ڳالهه ڪئي ته جيڪڏهن اسان پنهنجي رهڻي ڪهڻي کي بهتر ڪريون اسان پنهنجي لائف اسٽائل کي سادو ۽ سٺو ۽ بهتر غذا تي رکون ته اسان انهن بيمارين کان بچي سگهون ٿا صفائي جو به خيال ڪريون ۽ بهتر ۽ سٺو انوائرمينٽ هجي ته اسان انهن بيمارين کان بچي ۽ بهتر ۽ سٺي زندگي گذاري سگهون ٿا انهي تي پروگرام لائف لائن جو وقت پورو ٿيو پنهنجي ميزبان ڊاڪٽر واحد بخش پنهور کي اجازت ڏيندا الله حافظ.